അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. എല്ലാ ദിവസവും മുടങ്ങാതെ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മൾ പതിവാക്കണം. ഖബറിലേക്ക് ഒരു വെളിച്ചമാണ്, കൂട്ടുകാരനാണ്. ഹദ്ദാദ് റാത്തീബിലെ ഓരോ അദ്കാറുകളും വലിയ മഹത്വമുള്ള ദിക്റുകളാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും പതിവാക്കണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ദുആ ചെയ്യാം ഇൻഷാ അല്ലാഹ്. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي أشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير.
لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا ومه الذي كان منا يا ربنا واعف عنا ومه الذي كان منا يا ربنا واعف عنا ومه الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعلما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس
للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي حداد بعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت بخير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا أولادنا وصحابنا من كل محنة وفتنة وبوس وضير. إنك ولي لكل خير ومتفضل بكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تحدك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا ستر
رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احي القلوب تحيا وأصلح لنا يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ബുർദയിലെ രണ്ടാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. ഇന്ന് രണ്ടാം തീയതി അല്ലേ? ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن أمارتي بالسوء متعالت من جهلها بنذير الشيب والحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم ولا أعدت من الفعل الجميل قيرا ضيف آلم برأس غير محتشم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم لو كنت أعلم أني ما أوقره ختمت سرا بدا لي منه بالكتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من لي برد جماه من غوايتها كما يرد جماه الخيل باللجوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فلا ترم بالمعاصي كسرى شهوتها إن الطعام يقى شهوة النهيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير
للخلق كلهم والنفس كالطفل إن تحمله شب على حب الرضاع وإن تفتمه ينفتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم فاصرفها وهوى حذر أن توليه إن الهوى ما تول لا يسمي أو يصيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وراعيها وهي في الأعمال سائمة وإن هي استحلت المرعى فلا تسيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كم حسنت لذاتها للمرء قاتلة من حيث لم يدري ثم في الدسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. واخشى الدسائس من جوع ومن شبع فرب مخمصة شر من التخم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. واستغفر الدمع واستغفري الدمع من عين قد امتلأت من المحارم والزمهمية الندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وخالف النفس وشيطانا وعصيهما وإنهما محلا فالنصها فاتهمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كي الخصم والحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. نستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي عقوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أمرتك الخير لكن ما أتمرت به وما استقمت فما قولي لك استقيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير
للخلق كلهم ولا تزر قابل الموت نافلة ولم أصلي سوى فرضي ولم أصومي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه يكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. റഹ്മനായ രാജസയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ്, ഖസിയത്തുൽ ബുർദ ഒക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. എന്തെങ്കിലുമൊക്കെ തെറ്റുകുറ്റങ്ങൾ, അക്ഷരപ്പിഴവുകൾ, അദബുകേടുകൾ എന്തൊക്കെ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇതിന്റെ എല്ലാ മിസ്ല സവാബിന്റെ മുത്തനബിയുടെ ഹദറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ഷുഹദാക്കൾ, ബദരീങ്ങളൊക്കെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. അതുപോലെ ഞങ്ങൾ മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയാലുണ്ട് അവിടൊക്കെ ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. ചൊല്ലുന്നത് കണ്ട് അവർക്ക് നീ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സൗകര്യങ്ങളും എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും ഖബറിൽ നൽകണ റഹ്മാൻ. ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനൊക്കെ മിസ്ലി സവാബുടെ ഖബറിൽ സന്തോഷം നൽകണ റഹ്മാനെ. അറിഞ്ഞോ അറിയാതെയൊക്കെ വന്നു പോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. മുത്തുനബിയോടൊപ്പം ഞങ്ങളെയും അവരെയും പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെയും നാളെ സ്വർഗത്തിൽ ഹബീബായ തങ്ങളോടൊപ്പം ഞങ്ങൾ എല്ലാവരും ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ വെറുതെ ചൊല്ലും ഞങ്ങളെ രോഗങ്ങൾ ശിഫയാകാൻ വേണ്ടി ഹദ്ദാദറാത്തി ഓരോ അതുക്കാറുകൾ, ഒരുപാട് മഹത്വമുള്ള അതുക്കാറുകൾ എല്ലാ മുറാദുകളെ ഹാസിലാക്കി തരണേ അള്ളാഹ്. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസവും ഒക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണ റഹ്മാനെ. കൊണ്ട് ഒരുപാട് വിഷയങ്ങളും വേദന അനുഭവിക്കുന്നവരും ഭക്ഷണം കഴിക്കാൻ പ്രയാസപ്പെടുന്ന ആളുകളും അതുപോലെ ചങ്കില് മുഴുണ്ടായിട്ട് റിസൾട്ടിന് കൊടുത്തവർ അള്ളാഹു എല്ലാം നീ പരിപൂർണമായ റഹ്മാനെ. രോഗം നൽകുന്നവരും അത് ശിഫ നൽകുന്നവരുമായ രാജാതിരാജനായ അള്ളാഹ് എല്ലാ രോഗങ്ങളും നീ പരിപൂർണമായ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. നാടുകളിലൊക്കെ അള്ളാഹുവെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവര് എല്ലാവരെയും നീ കാക്കണ റഹ്മാൻ. എല്ലാവിധ മാറാവിധ രോഗങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ആരൊക്കെ ഉണ്ട് അവരൊക്കെ നീ കാക്കണ റഹ്മാന്. അതുകൊണ്ട് രോഗാണുക്കൾ എന്തെങ്കിലും ഞങ്ങളുടെ ആരുടെങ്കിലൊക്കെ ശരീരത്തിലുണ്ടെങ്കിൽ അള്ളാഹു ചൊല്ലിയ ഹദ്ദാദിന്റെയും ബുർദയുടെ ഒക്കെ ഹഖ് ബർക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായി എനിക്ക് കളയണം റഹ്മാനെ. ഒരു രോഗം ഞങ്ങൾക്ക് റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചെയ്തു പോയ പാപങ്ങൾ കാരണം ഞങ്ങൾ വലിയ പരീക്ഷകൾ തന്ന് ഞങ്ങൾ ഒരാളെയും നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. വലിയ രോഗം, ചെറിയ രോഗം പോലും വന്നാൽ സഹിക്കാൻ കഴിയാത്തവരാണ് അള്ളാഹുവെ. രോഗം തന്ന് പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. രോഗികളായി ഞങ്ങളെ കിടത്തല്ല റഹ്മാനെ. അള്ളാഹു ചെയ്തു പോയ തെറ്റുകൾ കാരണം വലിയ പരീക്ഷകൾ തന്ന് ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയില്, ഇൽമില്, കുടുംബ ജീവിതത്തില്, സമയങ്ങളില്, ദാമ്പത്യ ജീവിതത്തില്, വീടുകളില്, സ്ഥാപനത്തില്, കച്ചവടത്തില് ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാ കാര്യങ്ങളും നല്ല ഹൈറ് ബറക്കത്തെല്ലാം നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. അള്ളാഹു ഹൈറ് ബറക്കത്തിന് പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. ജോലിയില്ലാതെ ഭാര്യക്കും ഭർത്താവിനും ജോലിയില്ലാതെ 1 മാസത്തോളമായി ദുബായിൽ നിൽക്കുന്നവരുണ്ട്. അള്ളാഹു ഹൈറായ ജോലി എന്താണെങ്കിലും അത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഹൈറ് എന്താണെങ്കിലും ഹൈറിന്റെ വഴികൾ നീ പെട്ടെന്ന് തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. അതുപോലെ ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. കടം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്. രോഗികളായിട്ട് ഹോസ്പിറ്റലില് 3-4 മാസത്തോളം ഹോസ്പിറ്റലിൽ കിടക്കുന്ന സഹോദരന്മാരുണ്ട്. അള്ളാഹു പരിപൂർണ്ണ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. ഇവരൊക്കെ ഈ മജ്‌ലിസ് പോയില്ലെങ്കിൽ പിന്നെ പിള്ളേരൊക്കെ ആയിട്ട് കേൾക്കുന്നവരുണ്ട്. ദിവസവും ഹദ്ദാദ് ചൊല്ലുന്നവരുണ്ട്. അള്ളാഹു സ്വലാത്ത് മുടങ്ങാതെ എല്ലാ മജ്‌ലിസിലും പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്. അള്ളാഹു അതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ രോഗവും പരിപൂർണ്ണ ശിഫ നൽകണ റഹ്മാനെ.
കൊണ്ട് വസീത് ചെയ്ത എല്ലാവരുടെയും എന്തെല്ലാം മുറാദുകളുണ്ട്, അവരുടെ വിഷമങ്ങൾ എന്തൊക്കെയുണ്ട്, പ്രയാസങ്ങൾ എന്തൊക്കെയുണ്ട്, അവരുടെ അവസ്ഥകളൊക്കെ അറിയുന്ന റബ്ബെ എല്ലാം നീ പെട്ടെന്ന് നീ ഹൈറായ ഫതഹിനെ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. വീട് പണി നടക്കുന്നവരുണ്ട്, എത്രയും പെട്ടെന്ന് ഹലാലായ രൂപത്തിൽ ഹലാലായ സമ്പാദ്യം കൊണ്ട് ആ വീട് പണി പൂർത്തീകരിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെയൊക്കെ വീടുകൾ റഹ്മത്തിന്റെ മലായിക്കത്തുകൾ ഇറങ്ങുന്ന വീടുകളാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. മനസ്സ് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാന്റെ വെളിച്ചം കൊണ്ട് നീ പ്രകാശിപ്പിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ദുനിയാവ് വളരെ മോശമായി നീങ്ങിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. അള്ളാഹുവെ, ഞങ്ങളെ ഒരു കെണിവലകളിലും ഇബീസിന്റെ ഷർറുകളിൽ നിന്നും ഫിത്നകളിൽ നിന്നും ഫസാദിൽ നിന്നും അസൂയകളിൽ നിന്നും ചതിയന്മാരുടെ ചതുകളിൽ നിന്നും ഒക്കെ ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് എല്ലാവരെയും നീ കാക്കണ റഹ്മാനെ. മരണം വരെ റാഹത്തോടെ, ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ നിന്റെ വൃത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തും ദീർഘായുസ്സും സമ്പത്തും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. അള്ളാഹു, ഒരാളുടെ മുന്നിൽ കൈ നീട്ടേണ്ട ഒരവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്കും നീ നൽകല്ലോ റഹ്മാനെ. ഉള്ള സമ്പത്തിന് നല്ല ബറക്കത്തിന് നൽകണ റഹ്മാനെ. ഇത് ഹോസ്പിറ്റലിലും മറ്റ് അനാവശ്യമായ ചിലവുകളിലൂടെ ഞങ്ങൾക്കത് ചെലവഴിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകാതിരിക്കും. അള്ളാഹുവെ, ഹലാലിലൂടെ സമ്പാദിച്ച് ഹലാലിലൂടെ ചെലവഴിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണ റഹ്മാനെ. ഹറാമായ പ്രവർത്തനങ്ങളെ തൊട്ട് ചിന്തകളെ തൊട്ട് അതുപോലെ ഹറാമായ എന്തെല്ലാം വിഷയങ്ങളുണ്ടോ അതിനൊക്കെ പിന്മാറാനുള്ള ബുദ്ധിയും തൻ്റെ ഇടവും ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ഭാര്യ, മക്കളും, മാതാപിതാക്കളും, അയൽവാസികൾ, സ്നേഹിതന്മാർ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ നൽകണ റഹ്മാനെ. ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണ റഹ്മാനെ. അവസാനം മരിക്കുന്ന സമയത്ത് കാമില ഈമാനോട് കൂടി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ആഖിബത്തിന് നന്നാക്കി തരണ റഹ്മാനെ. ഈമാനി സ്വലാമത്താക്കി തരണ അല്ലാഹ്. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണ റഹ്മാനെ. ഇവറും ഹസദും ഉജുബും റിയാഉം ഗൈബത്ത് പറയാത്ത, നമീമത്ത് പറയാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണ അല്ലാഹ്. പരിപൂർണമായ ക്ഷമ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. പരിപൂർണമായ ക്ഷമ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. ഹദ്ദാദ് കിട്ടാത്തവർക്ക് അടുത്ത മജ്ലിസ് എന്താ ഐഡിന്റെ പേര് മറന്നുപോയി. 8 മണി 8:30 ദുബായ് സമയം തുടങ്ങുന്നത്. 8 മണിക്കാന്ന് തോന്നുന്നു. ഇല്ല, അതെന്താ ഐഡിന്റെ പേര് എനിക്ക് ഓർമ്മയില്ല. സ്കൂളിൽ പോകുമ്പോഴേ കാണും. കിട്ടാത്തവരുണ്ടെങ്കിൽ അവിടെ പോയിട്ട് ചൊല്ലുക ഇൻഷാ അല്ലാഹ്. ഹദ്ദാദ് എല്ലാ ദിവസവും എല്ലാവരും മുടങ്ങാതെ ഒറ്റക്കായാലും കൂട്ടത്തിലായാലും നമ്മളും ചൊല്ലുക. നമ്മളെ കൊണ്ട് ചൊല്ലാൻ വേണ്ടിയിട്ട് ഒരു പ്രേരണയെങ്കിലും കൊടുക്കുക. ചൊല്ലലും ചൊല്ലാത്തൊക്കെ അവരിഷ്ടം. നമുക്ക് പറഞ്ഞു കൊടുക്കാം, വേണ്ടവർ ചൊല്ലിക്കോട്ടെ, പറഞ്ഞതിന് കായ് കൊടുക്കണ്ടല്ലോ. അതെ NOU ഐഡി. ഉസ്താദ് ഐഡിന്റെ പേര് അങ്ങനെ എഴുതിയിട്ടിരിക്കണം, അവിടെ പെട്ടെന്ന് ഓർമ്മയില്ല. അവിടെ പോയാൽ ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാത്തവർക്ക് കഴിയാത്തവർക്കൊക്കെ ചൊല്ലാൻ പറ്റും. നമുക്ക് പിന്നെ സമയം കൃത്യമല്ലാത്തതുകൊണ്ട് തന്നെ ചിലപ്പോൾ 7 മണിയാവും, ചിലപ്പോൾ 7 ആവും, ചിലപ്പോൾ 8 മണിയാവും. നമ്മുടെ ഒന്നും സമയം കൃത്യമില്ല, കാരണം ഹോസ്റ്റലർമാരായതുകൊണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് മജ്ലിസിൽ നാളെ രാവിലെ 500 സ്വലാത്ത് എന്ന മജ്ലിസ് സ്ഥിരമുള്ളത് ഉണ്ടാവും ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവരും നിങ്ങളുടെ പേഴ്സണൽ ദുആയിലൊക്കെ എന്നെ ഉൾപ്പെടുത്തണം. ഇവിടെ 9 മണിയായി, ദുബായ് 9 മണി ഉണ്ടാവും. ഞാൻ നമ്മുടെ മക്കത്താണ്. അപ്പോൾ ബാങ്ക് ഇപ്പോൾ കൊടുത്തു, അല്ലെങ്കിൽ കൊടുത്തിട്ടുണ്ടാവും ഇൻഷാ അല്ലാഹ്. എന്തായാലും ഉസ്കാൻ നോക്കാനായിട്ടില്ല. എല്ലാവരും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.